ہیلو سائیں، اے سم والا دفتر ہے؟ جی جی۔ لکھ دی لعنت تھیوے۔ بتائیے، ہم آپ کی کیا خدمت کر سکتے ہیں؟ تساں ساݙی کیا خدمت کرݨی ہے؟ ہک برگ سگنل دا ݙیندے وے، لحظے بعد اوندا ہی بٹن چا گھندے ہو۔ جی، آپ آرام سے بات کریں، مجھے آپ کی سمجھ نہیں آ رہی۔ وے ݙوریں کیا؟ کنیں تیل گھتوا، میں آکھے سگنل نہیں آندے۔ آپ کسی پڑھے لکھے انسان کو اپنا موبائل چیک کرائیں۔ اچھا، میں تیکوں چٻل لڳدا ہاں؟ تو آپ اس طرح کریں نا کہ کوئی ٹائم نکال کے جائیں دفتر، وہاں سے اپنی سم چیک کروا۔ سائیں، میکوں پتہ ہے، تساں سگنل گھٹ تے چمیاں زیادہ گھنسو میݙیاں۔ آپ میرا ایڈریس لے لیں، آپ یہاں پر آ جائیں۔ اے دھاڑ وے، میرا ایڈریس لے لے۔ توں کیا چاہندیں میں تیرے گھر آواں؟ شالا برباد تھیوے، تیرے پچھوں لڳن کتے آلا بھاوے۔ تیری شلوار چھکی لے، توں ستھݨ ادھاری ونڄ منگے وستی والے کولوں۔ رو رو کے آکھے، میری شلوار کتیاں چھک گھدی ہے۔ تیری تھیوے بےعزتی، تیکوں لوگ مارن بجے، ول میں کھلساں، پرے دفع تھی۔ اے شکر ہے دوستو، اللہ پاک میکوں عقل دی ذرا ݙتی ہے چا۔ جے میں انہاں دے گھر لڳا ویندا نا، شام کوں میرے نال کیا حال تھیوے ہا، او تہاکوں میں ٹور کے ݙکھیناں۔